وين امنا؟ انظر البسمار ويذكرني بيها. اماه كلميني، انا حبيبك الحسين. حسين من يبكي يذكرني بكيها. يقول الحسين قال لي اسماء، ما هذا وقت نومها؟ ما متعودين تنام هيك وقت امنا، ما متعودين نشوفها نايمه، شلون تقولين نايمه؟ تقول قلت لهم خلي اجيب لكم الغداء، الاكل. ها، يقول والله واحد يباوع بوجه الثاني، هاي اسماء شو تقول؟ شنو غدا، شنو اكل؟ التفتا الي وقالا: اسماء، ومتى كنا ناكل بدون امنا؟